اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. الهي بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة. يا أمير المؤمنين أدركني أنشدك بدم المظلوم. يا مولانا صاحب العصر والأمر والزمان، أدركني ولا تهلكني بحق جدتك فاطمة الزهراء. رب صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ بآواز بلند صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ عبادت سمجھ کے ایک بار پھر صلوات۔ اگر محسوس نہ کرو، جیڑھے چار پنج اتھاں ٻیٹھے ہوئے سامݨے آ ویسو تاکہ مجلس دا ماحول بݨ سڳے۔ بسم اللہ، مہربانی سے۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، عبادت سمجھ کے ایک بار پھر صلوات۔ مجلس دی مقبولیت واسطے، بے اولاداں دی اولاد واسطے، بیماراں دی شفایابی واسطے، 12ویں آقا دی آمد و سلامتی واسطے مل کے بآواز بلند صلوات۔ اللہ مولا میرے بھائیاں دا فرش عزا وچھایا، تہاݙا میرا ایں مقدس مقام تے ٹرایا، اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرمائے۔ دعا ہے جو بے اولاد ہن، صدقہ جناب اکبر دے نعلین دا مولا انہاں کوں اولاد نرینہ عطا فرمائے۔ جو بیمار ہن، صدقہ بیمار کربلا دا مولا انہاں کوں شفائے کلی عطا فرمائے۔ جو بے گناہ قید ہن، صدقہ جناب موسیٰ کاظم دی قید دا مولا انہاں کوں جلد قیداں رہا عطا فرمائے۔ لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ میرے واجب الاحترام منبر تے موجود ہن، زیادہ دیر تہاݙے درمیان حائل نہ تھیواں۔ طالب علم دی حیثیت نال حاضر تھیاں، طالب علم طالب علم والی ڳالھیں۔ اے خدا، التجا ہے تیݙے اڳوں، جے تلک ہے میݙی زندگی رہ ونڄے۔ میں بسم اللہ کراں، چار سطراں، ات نہیں بطن پڑھدا رہنا۔ ہر بندہ اپݨے مالک کولوں، اپݨے خالق کولوں دعا منگدا ہے، میرے کریم اللہ میری فلاں دعا قبول فرما۔ ہر بندہ اپݨے خالق کولوں خواہش دا اظہار کریندا ہے۔ چار سطراں میں تیری جھولیاں تک پہنچاوݨا چاہنا۔ اے خدا، التجا ہے تیݙے اڳوں، جے تلک ہے میݙی زندگی رہ ونڄے، تیکوں سجدے کراں نال ماتم کراں، تھیندی پوری میݙی بندگی رہ ونڄے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، تیکوں سجدے کراں نال ماتم کراں، تھیندی پوری میݙی بندگی رہ ونڄے۔ عرض کیتا ہے کیا، جے مرݨا تاں مجلس دے وچ مر ونڄاں۔ میں بسم اللہ کراں۔ ایندے کول کوئی چنڳی جاہ ہے؟ دعا تاں منگدے ہیں نا۔ جے مرݨا تاں مجلس دے وچ مر ونڄاں، اکھ زواری ہنجوں وچ رجھی رہ ونڄے، دل محمد محمد کریندا رہے، میݙے لباں چ نام علی رہ ونڄے۔ دل محمد، بسم اللہ کراں، دل محمد محمد کریندا رہے، دل محمد محمد کریندا رہے، میݙے لباں چ نام علی رہ ونڄے۔ جے فرشتے اٹھاون دوبارہ میکوں مر ونڄݨ توں بعد، لب تے شبیر و شبر دا ناں آ ونڄے۔ جے محشر دی دھپ آوے سر میݙے تے، سر تے غازی دے علماں دی چھاں۔ انہاں نے ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بس چلو معذرت، سوائے غم حسین دے کوئی غم نصیب نہ ہووے۔ پیدا ہوئے دنیا میں اسی غم کے لیے، رونا ہی بجا ہے چشم پرنم کے لیے۔ ہم کو دو دولتیں خدا نے دی ہیں، کیڑی کیڑی، آنکھ رونے کو، ہاتھ ماتم کے لیے۔ بس چلو معذرت، سوائے غم حسین دے کوئی غم نصیب نہ ہووے۔ ٹبہ کربلا تے کربلا دا نواب آ چڑھے۔ 9 لکھ دے پاسے ݙیکھ کے آہدے، هل من ناصر ينصرنا، کوئی ہے میں غریب دی مدد کرݨ والا؟ غیرت والے ہوں کہ تیر مارے کہ پتھر مارے۔ وت آواز آئی ہے، هل سو یا سو نہ، کہیں تیر مارے، کہیں نیزہ مارے۔ تریجھی صدا حسین دی، میکوں رب کعبہ دی قسم ہے، مٹی تے ٻہہ کے رووݨ والے سادات المومنین تحت الثریٰ توں گھن کے عرش اعلیٰ تک پہنچی۔ جیڑھی جیڑھی مخلوق جتھ جتھ آئی، ہر مخلوق نے جواب ݙتا ہے، اساں آؤں، لیکن حسین کوئی آن نہیں کیتی۔ سید فرمیندے، لوگو، میݙے سارے مارے ڳئے، میݙا کوئی نہیں رہ ڳیا۔ اوکھا تے بھاویں سوکھا لاشاں چا کے ݙیندا ریہاں، آنیندا ریہاں، ضعیف ہم، لاشاں جوان ہن، کئی چا سڳدا ہم، کئی نہ چا سڳدا ہم۔ کوئی کنڈ تے رکھ کے گھن ڳیاں، کوئی ہاں دے نال لا کے گھن ڳیاں۔ میݙے نانے دی عمر تساں ݙیہدے رہے ہو، میݙی مدد کہیں نہیں کیتی۔ سید فرمیندے، مسلمانو، میں کہیں تے ناراض نہ تھیا، لیکن ہݨ میݙا ہک آخری استغاثہ ہے، اگر ایندے اتے تساں لبیک نہ کیتی، نانے دے سامݨے تہاݙی شکایت، بابے دے سامݨے تہاݙی شکایت، اماں دے سامݨے تہاݙی شکایت، توحید دے دربار وچ میں مدعی ہوساں تساں لوگاں دے اتے۔ لوگ حیران تھی کے آہدن، آکھݨا کیا چاہندے؟ سید آہدا ہے، کوئی تساں مسلماناں وچوں جیڑھا میݙے قتل دے بعد میݙی بھیݨ دی چادر لٹݨ نہ آوے۔ میں بسم اللہ کراں، لکھ دفعہ آکھاں، کوئی ہے تساں مسلماناں وچوں جیڑھا میݙے قتل دے بعد میݙی بھیݨ دی چادر لٹݨ نہ آوے؟ مٹی تے ٻہہ کے رووݨ والے سادات المومنین، خیام وچ کہرام مچ ڳئے۔ یا حسین، واہ حسین دی صدا بلند تھئی ہے۔ حسین بادشاہ دے کناں تے ویݨ دا آواز آئی۔ دوڑ کے خیمے دے اندر آئے۔ زینب سیݨ دا شانہ نپ کے ہلا کے آہدن، دھی علی دی خیر تاں ہے؟ آواز آئی، حسین تیں استغاثہ کیتا ہے، تیݙے 6 مہینہ دے لال نانے دی امت بھاویں لبیک آکھی ہے۔ تیں استغاثہ کیتا ہے، اصغر پینگھے چوں بلند تھئے۔ زمین تے ودھ کے اصغر کوں اپݨی گود اچ چائے، میں کن لائے، ٻول تاں نہیں سڳدا، لیکن ہولے ہولے آہدا، بابا، میݙے اکبر بھرا دے قاتلاں توں مدد نہ منگ۔ میں بسم اللہ کراں۔ ہسدے رہو، آباد رہو، سوائے غم حسین دے کوئی غم نصیب نہ ہووے۔ ہاں۔ جھولا پڑھنا ہی میݙے علم وچ نہیں۔ چلو، بسم اللہ۔ اصغر پینگھے چوں بلند تھئے، زمین تے ودھ کے اصغر کوں اپݨی گود اچ چائے، میں کن لائے، ٻول تاں نہیں سڳدا، لیکن آہدا، بابا، میݙے اکبر بھرا دے قاتلاں توں مدد نہ منگ۔ ولد ولدی دی صدا کر کے میݙا صغیر ٻچڑا سمجھ ڳیا تیݙی منشا۔ سید آہدے، رباب، اجازت ہے، میں تیݙے پتر کوں گھن ونڄاں، پاݨی پلاواں؟ غیرت آلیو، شرم و حیا دی ملکہ سیݨ مالک دی قسم ہے، اکھیاں جھکیاں کر کے آہدی ہے، مولا، اے تیݙا پتر ہے، تیݙا طبقہ ہے، توں پتر بتول دا ہیں۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے سادات المومنین، میݙے مولا نے اصغر کوں ہتھاں تے چائے، خیام دے دروازے تک ڳئے، واپس ولے۔ آہدن، رباب، فجر کوں گھن کے ہݨ تک ہر ماں اپݨے پتر کوں بھیڄے، تیار کر کے، وردی جنگ والی پوا کے، تار تلوار تے ڈھال ݙے کے، توں اپݨا پتر تیار نہیں کریندی۔ غیرت آلیو، شرم و حیا دی ملکہ سیݨ قدماں توں ݙیکھ کے آہدی، مولا، تیݙی اجازت دی لوڑ ہے، تیکوں اڳے ٻہوں تکلیفاں آئین۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے سادات المومنین، سید آہدے، ہاں توں ٻچڑا تیار کر، میں بھیݨ نال ڳالھ کرینداں۔ بھیݨ بھرا خیمے توں ٻاہر آئے۔ میݙی سیݨ پتر کوں چائس، سفید رنگ دی پوشاک بݨائی ودی ہے، پتر کوں پوائس، تلوار تے ڈھال بݨائی ودی ہے، آہدی، اصغر، چاوݨ دے توں قابل نہیں، لڑݨ دے توں قابل نہیں۔ تیݙے ڳل حمائل پئی کریندی ہاں، تیݙے پیو دے دشمن کمینے ہن، متاں آکھن جو ماں توں چوری چا کے گھن آئے۔ ہر کہیں کوں یقین تھی ونڄے جو رباب ٻچڑے کوں، نوکر ہاں، رباب ٻچڑے کوں تیار کر کے بھیڄے۔ ختم ہو ڳئی میری پڑھائی۔ ہک بھیݨ پتر کوں چا کے، میری سیݨ، اے اوں ماں دے جگر توں پچھ، چار ݙینہہ تے ترے راتیں دے تسے ٻچڑے کوں موت دو پئی بھیڄیندی۔ ہک دفعہ اوں کن اچ ڳئی ہے، ٻئے دفعہ ٻئے کن اچ ڳئی ہے۔ پتر کوں چا کے ہاں نال لائس۔ او چم کے آہدی، اصغر، ماں تے ناراض نہ تھیویں، پاݨی دے چھالے لیندی رہی ہاں، لیکن ماں کوں پاݨی نہیں ملا۔ غیرت آلیو، پہلا ویݨ، ݙوجھا ویݨ، جیکے نال دی ہر ماں کوں روائے، جیکے نال دی ہر بھیݨ کوں روائے، جیکے نال دے ہر پیو کوں روائے۔ جیڑھے چھوٹی اولاد آلے ٻیٹھے، ایمان نال ݙسو، اس علاقے اچ کہیں دا پاݨی اچھی مہینہ دا ٻچہ ہووے۔ سیاݨیاں ماواں اے جئیں معصوم کوں جھولی اچ سمیندیاں ہن، جئیں برتن اچ پاݨی پیا ہووے، ٻچے دے منہ نال نہیں لیندیاں، کیوں جو ٻچے دیاں ڳلے دیاں رڳاں بڑیاں نازک۔ ٻچہ گھٹ گھٹ پاݨی دا برداشت نہیں کر سڳدا۔ سیاݨیاں ماواں اے جئیں معصوم کوں جھولی اچ سمیندیاں ہن، جئیں برتن اچ پاݨی پیا ہووے، ݙو یا ترے انگلیں پھسا کے معصوم دے ہتھ نال لیندیاں ہن۔ معصوم دی پیاس بجھ ویندی ہے۔ غیرت آلیو، ممبر دی قسم ہے، میری سیݨ ٻچڑے کوں چا کے ہتھ نال لائے، ہتھ نال لا کے آہدی ہے، رباب ماں تے ناراض نہ تھیویں، پاݨی دے چارے لیندی رہی ہاں، ماں کوں پاݨی نہیں ملیا۔ ویݨ کیتس، کائنات ہلا ݙتی۔ بیبیاں دے دل لرز ڳئے، ہر سیݨ اپݨا خیمہ چھوڑ کے سیݨ رباب دے خیمے چ آئی۔ حسین تے حسین دی بھیݨ دوڑ کے ولے، آخر ماں ایہو ٻچڑا ہئی، تسا ہئی، نالے 6 مہینہ دا۔